les filles, je vous trouve aujourd'hui pour une nouvelle vidéo. La vidéo, on va parler un peu de tout. Donc, Flormar, Primark, Yves Rocher et aussi Bourgeois, Kylie, etc. On a déjà parlé de Kylie, parlé de un swatch, mais je vous ai parlé de ma vie. Donc, je vais vous parler de تجربتي مع كامل هاد لي برودوي. اذا حابين تشوفوا لو ميني اول تاعي راح نخليه لكم في اخر فيديو راح يظهر ليكم. اوسي كش ما عندكم اي تساؤلات يعني على حوايج حابين نجربوها ولا حوايج حابين نديرها لكم بوركوا با تخلوها لي في لي كومونتير. ان شاء الله نوصلوا ل 5000 ابوني. هذا لو سوي تاعي باش نعمل لكم ان كونكور بيان سور. ماشي احنا نهضر عليه دركا مي راح نهضر عليه كي نوصلوا ان شاء الله لهاد لو شيفر. Tout d'abord, on va commencer Primark. Quand même, Zef, les abonnés, à Droualiham, on a dit à la mascara, كيف كيف لا فيديو انتر ماسكارا واتر بروف اي ماسكارا عاديه عطيت عليها رايي مي ماشي بشكل مفصل باسكو كنت حابه نوصلكم باللي كاين دي ماسكارا واتر بروف مادامنا في الصيف. اللي حاب يشوفوا سي لا فيديو هذه نخليها لكم كيف كيف في اخر الفيديو راح تظهر ليكم. انا عندي دو من برايمارك هذه ماسكارا عاديه وعندي ان ليبستيك ولا ان روج على ليفغ يكون ليبستيك. هذوما البنات franchement ma مشي انا اللي شريتهم دونك جابوهم لي من فرنسا. كاين هذا ديجا راني خليت فيه لو بري باش تشوفوه. كنت هضرت عليه ديجا نسيت وانا فيديو مي هضرت عليه. حبيت نقولكم على تجربتي معاه اليوم. il fait 1,30€. la couleur تاعو elle est magnifique. هذا سي مون كو دو كور. نحب كامل هاد لي كولور راح نسواتشيه لكم هنا. voilà la couleur تاعو elle est magnifique. c'est une magnifique couleur. Ou عنده واحد الريحه vraiment يعني انا si je trouve هذا هنا en Algérie bon في الاست beaucoup plus parce que عم بالي بلي كاين في الجي برايمارك مي في الاست je sais pas مازال بالك ندور في عنابه ولا في قسطنطين بالك je trouve mais لازمني نعمل une collection تاع ليبستيك هذا تاع برايمارك il fait beaucoup de couleurs je crois كاين nude ou كاين foncé كاين toutes les couleurs ou بالك في حتى المات je sais pas انا لازم نضرب طلع ونشوف. هذا il fait 1,30€. حبيتو تعرفوا لو بري تاع نضربو في 18 ولا في 19 وتلقاو لو بري تاعنا. هذا c'est un top vraiment. pour le mascara vraiment ما عجبتنيش شنو ماشي يعني vraiment top top top. كاين ما خير كاين ما خير وكاين ما ارخص كيما نقولوا حنا كاين خير وكاين موانشير كو هذه هذه فرانشمون لو بري جو سي با بتيتر ما تفوتش 5€ مي vraiment سي نول. وشنو طلع شفرتين مي تهبط هذاك الكحوليه تعملك ما طلعش بيان دون با الفوليوم مي شنو كيستيون تاع لونغور طلع شفرتين ابار سا الفي با غران شوز. هذا سي ان فلوب. عندنا لو بلوش هذا سي مون كو دو كور. كاين برشا بنات هضروا عليه ديجا سي لو بلوش دو شي بورجوا باريس دونك لو هنا عندي لو 32 Ombre d'or. Je sais pas est-ce que هذا هو le numéro تاعو ولا non. من هنا مكتوبه 32 ombre d'or. تشوفوا كيفاه. هاوليكم. La couleur تاعو pêche rosé. Vraiment j'ai aimé هاد le blush où يعطيك un effet par exemple un effet naturel يعطيك هكا l'effet كيف كيف. des fois tu trouves un effet highlighter parce que فيها des paillettes هكا dorées donc يعطيك juste كي تدوري هكا وجهك يعطيك un effet تاع الهايلايتر. il fait je crois 65 000 parce que عندي بزاف من شيتو مي يقال يدير 65 000. هنا عندي ان كريون نوار دونك هاد لو كريون نوار من بورجوا. فوالا جو سي با الا يبان فريمون ولا نو دو شي بورجوا. فوالا هذا جربتو البنات يسيح كي تعملو في عينيكم مثلا حكيتي عينك ولا ميم بقيتي ترمشيها ياسر راح يسيح لكم. هذا جو كوا يل في 30 000 ولا 40 000 نسيت كيستيون بري جو سي با
Mais il fait pas l'affaire. Si tu trouves, مثلا, hasard de bourgeois, il faut pas te chérir. Kain makhir. Andi, na, rochul keili. Hadi, le machine, le hurra, donc l'autre. Ah, il dit que Jim a un crayon à lèvres, trace à lèvres, ou Jim a aussi Hada. Et puis c'est que d'être comme Ali m'a fait un swatch, je crois que c'est comme maintenant. Pachoufou, voilà. Regardez la couleur. Rehalmov. Ou Hada. La couleur est dit la première fois. عجبتني فريمون مي وشنو عنده واحد الريحه وبان ليا كلي هذا لو كريون هارب على لا كولور نورمال المره الاولى من بعد كي درتهم في لي ليفغ تاعي درت فوق منه لو روج ا ليفغ جا تري بيان كيستيون هذا كيستيون كريون عجبني مي كيستيون روج ا ليفغ وشنو مليح مي خفت منه باسكو علاه باسكو يشيح لي ليفغ يولو بعديك يلصقو دونك لي ليفغ تاعك يولو كي شغل فيهم شوينغام يلصقو وانا ما نحبش لي في هذا واش درت البنات كي لصقوا لي رحت جبت لو تالك نورمال بودغ ولا حتى باغ اكزومبل لا بودغ كومباكت اللي عند اي وحده ولا لو بودغ بيبي هذا باغ اكزومبل انا نعمل هذا درتو في لي ليفغ تاعي تكلير سا الغوج على ليفغ ولا ان بتي بو كلير على قبل ولا عطيني ان افي باغ اكزومبل اللي نحوس عليه انا ان فري مات هو ديجا لي مات يشيح مي ما عادش لصقي في لي ليفغ تاعي توكلي كيف كيف ما يتنحاش و اون بلوس الي مانيفيك هذا il fait 45 000 le référence تاعو c'est Kukuka. Alors, le bnet, on a head les deux, hadia fleur mar, fara paupière, qu'on a dit déjà, ou habit n'hadol comme ali, ou hadia min Yves Rocher, le prix ta hadia la poudre, je sais pas, mais gitch la le prix, là, parce que kif kif jabou hadi min France, hein, mais, hadia, qbel chlit hab, 85 000, rah nouri helkom. Donc, on a le miroir, on a dit comme hada, c'est un, beau fard à paupières, fih les couleurs, fih doré, fih hada le vert pistache, fih hada islah le smoky eyes, l'essentiel fih 4 fards, vraiment ajbouni, surtout hada doré, taqdri diri highlight, hada la couleur taqdri diraha fil début ta les yeux taak, ou menhna qadra diraha fil creux de paupières. Ou هذا le vert il est magnifique qu'il y a une dégradation de couleur qu'il y a le vert qu'il y a le bleu qu'il y a qui me chita en vert qu'il y a en bleu qu'il y a en rose qu'il y a toutes les couleurs mais un chita en vert هذه le بنات قلت لكم que جربت هذا الفرا بوبير في عرس وشد لي toute la journée donc 7 heures ou la 8 heures ou في عينيا ما تحركش بلا ما نعمل une base تاع تاع لي زيو ولا ما عملت والو عملتهم طول على لي زيو تاعي وشدوا لي toute la journée mais goûte comme question de prix balek 85 000 chez les trois mois la poudre libre de chez Yves Rocher ah elle est comme donc elle est magnifique cette poudre libre diriha بعد le fond de teint تاعك باش يشد لك donc انا يشد لي le fond de teint نعمل le fond de teint تاعي اللي هو نوت اللي ما حبش يخلص donc شوفوا وين ندير ما نديرو ومبقى ومازال donc بلاك عنده 2 ولا 2 mois ou l'acteur où il chute toute la journée vraiment مع دير بودري بهاد لا بودر il fait l'affaire donc هذا واش جربت من Yves Rocher peut-être je veux encore نكتشف حوايج اخرين je veux essayer des autres produits اذا تعرفوا des produits مليح aussi خليهم لي في لي كومونتير و ما بقى لي نقول لكم اذا كاين بنات يعرفوا لو بري تاع ايف روشي كيف كيف يقولوا لي والبري تاع هاد الماسكارا تاع برايمارك كيف كيف يقولوا لي الوغ تهلاو في روحكم و ما تنسوش ديروا جيم لا فيديو اذا عجبتكم سبسكرايب اوسي شير و طلوا على لاباج باسكو كاين جديد في لاباج و تهلاو في روحكم اتو تالور